أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب المعجزات. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۆجىزىلىرىنىڭكى ھەققىدىكى باب بۇ دەيدۇ. بىز يەنە مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. شۇ كىتابنى ئوقۇپ، كىتابۇل فىتەن دېگەن كىتابقا كەلگەنتۇق. كىتابۇل فىتەن بەك دائىرىسى بەك چوڭ دەپ ھېسابلىدى بۇ ئادەم. بۇنىڭ قاتارىدا يەنە شۇ پىتەننىڭ ئىچىگە كىرمەيدىغانلىرىنىمۇ شۇ تابىئ قىلىپ، مۇشۇنىڭ ئىچىگە كىرگۈزۈپ، چوڭ بىر مەزمۇننىڭ ئىچىگە ئالدى. شۇنىڭ ئىچىدىن ھازىر بابۇل مۆجىزات. بۇ بابۇل مۆجىزات دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەرلىكىنى ئىسپاتلايدىغان مانا مۆجىزىلەر دېدۇق. بۇ مۆجىزىنىڭكى ئۆزىمۇ ئەسلى پىتەننىڭكى، پىتنىلەرنىڭ قاتارىدا ئەمەس. يەنى سىناق ياكى گۇناھ مەسىيەت ياكى جىنايەت نېمىسىنى ئەمەس. ئەمدى بۇ تاسامۇھ دەيدىغان بىر ئەخلاق بار، يەنى كۆز قاراش. يەنى بۇرۇنقى ئالىملارنىڭكى شۇ تاسامۇھ دېگەن ئاشۇ چۈشەنچىگە ئاساسەن، يەنى مۇنداق قىلسىمۇ بولىدۇ دەپ بەك ئىنچىكىلىمەستىن، ئاشۇنداق بەزى بىر مەسىلىلەرنى ئاشۇنداق قىلىپ قويدى. شۇڭا مۆجىزاتنى كىتابۇل پىتەننىڭكى ئىچىگە كىرگۈزۈشتىكى سەۋەبى مانا شۇ. ئەمدى بىز ئەمدى ئالدىنقى دەرسىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مىراج، يەنى مىراج چىقىش ھەققىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كەلگەن، يەنى ھەدىسنىڭكى ئۈستىدە توختالغانتۇق. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان يەنە بىر ئالامەتلەرنىڭكى بىرسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بەيتۇل مۇقەددەستىن مانا يۇقىرىقى قات ئاسمانغا، يەنى سىدرەتۇل مۇنتاھا، ئاللانىڭكى ھۇزۇرىغا چىقىشنىڭكى ئۆزىمۇ بىر مۆجىزە بولىدۇ ئەمدى. بىر ئالامەت بولىدۇ. شۇنىڭدەك مەككىدىن بەيتۇل مۇقەددەسكە مانا بېرىشنىڭكى ئۆزىمۇ بىر مۆجىزە بولىدۇ دەپ مانا ئالدىنقى دەرستە دەپ ئۆتۈلگەن. ھازىر ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان مانا مۆجىزە بار. بىر مۇنچە مۆجىزە ناھايىتى جىق. شۇنىڭكى ئەمدى مۆجىزىنىڭكى ئۆزى مانا ئەقلىي ۋە ھېسسىي، يەنى نەقلىي مۆجىزە بولىدۇ. يەنى ماددىي ۋە ھېسسىي مۆجىزە بولىدۇ. ئەمدى ماددىي مۆجىزىنىڭكى ئۆزى، ھازىر بۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ھازىر ئەقلىي مۆجىزە دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بەرگەن قۇرئانى كەرىم. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بەرگەن ھېسسىي مۆجىزىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىدە ساھابىلەر ئارقىلىق رىۋايەتچۇ قىلىنغان. بۇ شۇ ۋاقىتتىكى ئۆزىدە شۇ ساھابىلەرنىڭكى ئۆزى كۆرۈپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى مانا ئىسپاتلايدىغان رەسمىي بىر ئالامەتكەن دەپ بۇنىڭغا نېمە قىلغان؟ تەستىق قىلغان. بىز ئەمدى ئاساسەن بۇ ھەدىستە مانا مۇشۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ئەمدى ئەل مۆجىزات. ئەل مۆجىزات دېگەن ھەممىمىزگە مەلۇم، بۇ ئىسىم پائىل، يەنى مۇئەننەس سالىم بولىدۇ. مەسىلەن، مۇكرىمات دېگەنلىدەك، مەسىلەن، مۇشرىكات، مۇئمىنات دېگەنلىدەك، بۇ بىر ئىسىم پائىلنىڭكى، يەنى سۇلاسىي مەزىدنىڭكى، يەنى ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن چىققان بىر ئىسىم پائىلنىڭكى مۇئەننەس جەمئىي سالىمنىڭكى قاتارىدا. بۇنىڭكى مۇفرىدى مۇئجىزەتۇن. بۇنىڭكى پېئلى ئەجەزە يۇئجىزۇ ئىجاز دەپ ئاتىلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئەجەزە يۇئجىزۇ ئىجاز دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەجەزە يۇئجىزۇ ئىجاز دېگەن ئاجىزلاشتۇردى. يەنى ئاجىزلاشتۇردى. يەنى ئۇ ئادەمنى ئۇ بىر ئىشنى قىلالمايدىغانغا قىلىپ قويدى دېگەن گەپ. بۇ ئەجەز سۇلاسىي مۇجەررەتنىڭكى نېمىسى؟ ئەجەزە يەئجىزۇ دېگەندىن، مۇشۇنىڭدىن مۇشتەق بولىدۇ. بۇ ئەجەزە يەئجۇزۇ، ئەجىز دېگەن قۇدرەتنىڭكى زىتتى. يەنى كۈچ. يەنى كۈچ بار ئادەم قانداق قىلىدۇ؟ كۈچ بار ئادەمنىڭكى ئۆزى مانا ئۆزىنىڭكى كۈچىگە تۇتۇشلۇق، ئالدىغا كەلگەن نەرسىنى ئىمكان بار كۈچى يەتكەن قاتارىدا، بۇ ئىشنىچۇ قىلىدۇ. قىلسا ئاندىن كېيىن، ۋاي، بەك كۈچلۈككەن، قاۋۇلكەن، بەك قۇدرەتلىككەن، دەيمىز. ئەمدى بۇنىڭكى زىددى نېمە ئۇ؟ ئەجىز. يەنى ئاجىز دېگەن، يەنى ئۇ ئادەمنىڭكى بۇنىڭكى ئالدىدا، نېمە يوق، ئۇ كۈچى يوق دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، ئەجەزە يۇئجىزۇ دېگەن، يەنى ئاجىزلاشتۇردى. يەنى ئىككىنچى بىر ئادەمنى بۇ ئىشنى قىلىشتىن نېمە قىلىۋەتتى؟ ئۇ ئادەم ئاجىزلاشتۇرۇۋەتتى، كۈچى يەتمەيدىغان قىلىپ قويدى دېگەنچۇ مەنىدە بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەجەزە يۇئجىزۇ، ئاجىز قىلدى ئۇ ئادەم. ئاجىز قىلىدۇ، ئەل ئىئجاز، ئىئجازەن ئاجىز قىلماق، مۇئجىزۇن ئاجىز قىلغۇچى. يەنى بىر ئادەم ئۆزىدىن باشقا بىر ئادەمنىڭكى ئۆزىنى ئاجىز قىلىپ قويدى. يەنى كۈچى يەتمەيدىغان مېنى قىلىپ قويدى دېگەن نېمە ئۇ گەپ بولىدۇ. ئەمدى مۇئجىزەتۇن، مۇئجىز دېگەن، يەنى ئاجىز قىلغۇچى دېگەن نېمە ئۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەرلىكىنى ئىسپاتلايدىغان مۇشۇنداق بىر نەچچە ئىشلارنىڭكى ئۆزى، بۇنى نېمە دېدۇق؟ ئۇنى مۇئجىز دېدۇق. ئەسلى مۇئجىز ئاللا تائالا. يەنى ئاللا تائالا شۇ ئىشنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قولى ئارقىلىق قىلدۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، بۇنى ئاندىن كېيىن، پەيغەمبەر ئەمەسسەن دەيدىغان كىشىلەرگە ئاللا نېمە قىلدى؟ ئاشۇنى قىلدۇرۇش ئارقىلىق، بېرىش ئارقىلىق بۇنى ئاجىزلاشتۇردى. يەنى قىپ باقە، ئانداق بولسا دەپ. قىپ باقە دەپ ئاشۇنداق دېگەندىن كېيىن، قارشىدىكى كۈچلەر، دۈشمەن كۈچلەر بۇنى نېمە قىلچۇ؟ ئۇنى قىلالمىدى. قىلالمىغاندىن كېيىن بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مۇئجىز چۇ دەيمىز. مۇئجىز. ئەسلى، بۇ مۇئجىز دېگەننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ شۇ. ئاندىكى بۇ يەردە شۇ پەيغەمبەرلەرنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان بىر مۇنچە دەلىل پاكىتلارنىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتىدى؟ ئۇنى مۇئجىز. يەنى ئاشۇ ئەسلى ئاجىز قىلغان زاتنىڭكى ئۆزى ئاللا. ئاشۇ دەلىل پاكىتنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ ئۇنى مۇئجىز، يەنى ئاجىزلاشتى، گويا جان، روھ بارغاندەك. مانا مۇئجىز بۇ، مۆجىزە دەپ ھەم ئىسىم مەپئۇلىمۇ دەپ قويدى ھازىر. مۇنداق دەيدىغان ئىش بار. مۇئجىز، يەنى بابۇل مۇئجىزاتى يا بابۇل مۇئجىزاتى، مۇئجىزاتى دەپ نېمە قىلغان گەپ، ئۇنى ئاتايدىغان گەپ. ئەمدى بۇ يەردە ئەسلى مۇئجىز، بۇ يەردە تانىڭكى كېلىشى، مانا مۇئجىزەتۇن دەپ تانىڭكى كېلىشى، بۇ يەردە مۇبالىغە. قانداقكى ئەللامىنىڭكى، ئۇنىڭكى مۇبالىغىسى ئەللامەتۇن دەيمىز. ئەللامە ئادەمكەن، بۇ دەيدىغان ناھايىتى بەك بىلىدىغان ئادەم دەپ نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ. ئاشۇ يەردىكى تانىڭكى ئۆزى، بۇ يەردە مۇئەننەسنىڭ تاسى ئەمەس. بۇ مۇئەننەسنىڭ تاسى بولماسا، بۇ يەردە بىر ئىسىم بولغان، ئەمما تۈرلىگەن ۋاقتىدا زادى مۇئەننەس. يەنى بۇ يەردە مۇئجىزە دەپ كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ بىر نەرسىنىڭكى ئاشۇ ئىسمى ئىكەنلىكىنى مۇبالىغ، بەك ئاجىزلاشتۇرۇۋالغان نەرسە بۇلار دەپ مۇبالىغ يۈزىسىدىن، بۇنى شۇ كەلتۈرگەن نېمە دەيمىز بۇنى؟ تا دەپچۇ، مۇشتاقچۇ دەيمىز. شۇ ئەسلىدە مۇئجىز، بۇ مۇئجىزە دەپ تانىڭ كېلىشى ۋە ئۇنىڭكى جەمئىيسى بولغان مۇئجىزاتنىڭكى كېلىشتىكى سەۋەبچۇ مانا مۇشۇ. مانا بۇ مۇئجىزە دېگەن نېمە؟ مۇئجىزە دېگەن، مانا ئۆلىمالىرىمىزنىڭكى ئاتىلىشىدا بۇ مۇئجىزە بىر پەيغەمبەرگە ئاللا تائالا بەرگەن بىر ئىش بولۇپ، بۇ ئىشنىڭكى ئۆزى ئادەتتە بوۋاتقان ئىشنىڭكى ئاشۇ ئۇنى تەتۈرىسىگە، يەنى ئادەتتە بوۋاتقان ئىشنى بۇزۇپ، مانا ئۇنى ئىككىنچى بىر ئادەم قەتئىي ئەكىرەلمەيدىغان ھالەتكىچۇ قىلىدىغان ئىشنى نېمە دەيمىز؟ ئۇنى مۆجىزە دەيمىز. بۇ نېمە بولىدۇ؟ بىزنىڭكى ئاتىلىۋاتقان، ۋاي، قۇرئاننىڭ مۆجىزىسى، ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەرلىكىنى ئىسپاتلايدىغان مۆجىزە دېگەنلىكنىڭكى مەنىسى نېمە؟ مانا مۇشۇ. يەنى مۆجىزە دەپ ئاتىغان. ئاشۇ دەلىلنىڭكى ئۆزىنى بىز مۆجىزە دەپ ئاتىدۇق. بولمىسا ئەسلى مۆجىزە، يەنى ئايەتتە دېگەندەك، ئەسلىدە كىمتى ئۇ؟ ئاللا تائالاتى. ئەمدى ئاللا تائالا بولغاندىكىن بۇ مۆجىزىنىڭكى ئۆزىنى، بۇ نېمە دېدۇق ئۇنى؟ مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، پەيغەمبەر ئىسپاتلايدىغان دەلىل پاكىتلاردىكى ئۆزىنى مۆجىزە دەپ نېمە قىلدۇق؟ بۇنىڭغا ئاتىدۇق. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان، چۈنكى پۈتكۈل ئىشلاردىكى ھەممىسى كىمنىڭكى؟ ئاللا تائالانىڭ. ئاللا تائالانىڭ ئىلكىدە. مەيلى مۇشۇ دۇنيادىكى تەرتىپات، دۇنيادا ھازىر شۇ يارىتىلغاندىن تارتىپ كۈنىمىزگىچە بولغان بارلىق ئىشلارنىڭكى مۇشۇنداق، 24 سائەتتە بىر كېچە-كۈندۈز بولۇش، 365 كۈندە بىر يىل بولۇش، كۈننىڭكى شەرقتىن چىقىشى، مانا غەربتە ئولتۇرۇشى، ئۇنىڭدىن باشقا سۇ بۇلاقتىن چىقىشى، ئىنسانلارنىڭكى گەپ قىلىشى، ھايۋاننىڭ گەپ قىلالماسلىقى، جانسىز نەرسىلەرنىڭكى گەپ قىلالماسلىقى دېگەندەك، مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزى شۇ پېتىمچە مېڭىۋاتقان گەپ. ئاللا مۇشۇنداق بەركەتكەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بەركەتكەن ئىشنىڭكى ئىچىدىن ئاللانىڭكى ئۆزىنىڭكى نەرسە كېرەك بولغاندىكىن، ئۆزىنىڭكى پەيغەمبەرلىكىنى ئۇنىڭغا قارشى تۇرغان دۈشمەننىڭكى ئالدىدا ئۇنى ئىسپاتلاش ئۈچۈن، سەن قىلساڭ مەيلى دەپ، ئىككىنچى بىر ئادەم ئۇنى قىلالمىغۇدەك بىر ئىشنى چوپ بېرىدۇ. بەرگەندىكى بۇ پەيغەمبەرنىڭكى ئۆزى، كۆردۈڭمۇ، مانا ما نەرسىنىڭكى ئۆزىنى، مانا ئاللا ماڭا بەردى، چۈنكى ئاللانىڭ پەيغەمبىرى بولغاندىن كېيىن، مېنىڭكى پەيغەمبەرلىكىمنى ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن مۇشۇنداق بەردى دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپ بولغان بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ مانا مۆجىزە. ھە، بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بېرىلگەن مۆجىزىنىڭكى مانا ھەممىسى بۇ يەردە تەھەددىي دەيدۇ، يەنى ئۇنىڭغا تاقابىل تۇرۇش. ھە، ئۇنىڭغا، يەنى سەنمۇ چىقما مەيداندا، تەھەددا، يەتەھەددا دەيدۇ. يەنى، ئىككى تەرەپ بىر يەرگە چىققان قانداق، دەيدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكى پەيغەمبەر دەپ تۇرسىمۇ، كاپىرلار ئۇنىمىغاندىن كېيىن سېنىڭ دەلىلىڭ نېمە دېسە، مانا قۇرئان ۋە ئۇنىڭدىن باشقا كۆرۈۋاتقان نەرسە دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا مەن ئاللانىڭ پەيغەمبەر بولمىسا، مەن سېنىڭكى ھەرقايسىڭغا ئوخشاش نورمال بىر ئىنسان بولسام، ئۇنداق بولسا سەنمۇ ماڭا ئوخشاش بىر ئىنسان. ئەمىس قىپ باق دېگەن گەپ. بۇ نېمە؟ تەھەددىي. يەنى ئۇنىڭغا تاقابىل تۇرۇش. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى كاپىرلار دېگەن ۋاقىتتىكى ئۆزىدە، مانا قۇرئانى كەرىمنى ئوقۇش ئارقىلىق بۇنى ئۈچۈن بىۋاسىتە دېگەن. ئەمما ساھابىلەرنىڭكى ۋاقتى ئۈچۈن دېمىگەن. دېمىسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قولى ئارقىلىق ھەر خىل مۆجىزىلەر، مەن تۆۋەندە ئوقۇيمىز ھەدىسىدە، ھەر خىل دەلىل پاكىتلار بۇ يەردە چوپ بولغان. بۇ يەردە بولمىسىمۇ، ئەمەلىيەتتە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام پۈتكۈل ئىنسانىيەتكە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر ئىكەنلىكىگە قارشى تۇرۇۋاتقان، مانا پۈتكۈل ئىنسانىيەتكە نېمە قىلىۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ قارشى تۇرۇپ كۆردۈڭمۇ؟ مانا مېنىڭ قولۇمدىن ھازىر سۇ چىقىۋاتىدۇ، كىچىككىنە، بىر سۇ بۇلۇقۇشۇپ، بىر ئادەمنىڭكى بارمىقىنىڭكى ئارىلىقىدىن ھېچقانداق ۋاقىتتىكى ئۆزىدە، نېمە قىلمايدۇ؟ مانا سۇ چىقمايدۇ. كۆردۈڭمۇ؟ دەرەخ گەپ قىلدى، ئانداق بولدى، مۇنداق بولدى، ھەرقايسى دەپ، مانا ساھابىنى كۆرسىتىش ئارقىلىق، مانا مەنىۋى تەرەپتىن پۈتكۈل ئىنسانىيەتكە نېمە قىلىۋاتىدۇ؟ خىتاب قىلىۋاتىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە بولغان بولىدۇ ئۇ؟ مانا بۇ مۆجىزە، يەنى تەھەددىي. تەھەددىي بولىدۇ. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن مۇشۇنداق ناچار كىشىلەرنىڭكى، مۇشۇنداق بىر ئىشلىرى بار. بۇ يەردە ئەمدى كارامەت ھەم نېمىلىرى بار. بۇنىڭدا ھېلىقى كارامەت بىلەن مۆجىزە ئىككىسى بىر بولسىمۇ، لېكىن كارامەت مەسىلىسىنىڭ ئۆزى بۇ ھەق. كارامەتتە ھېچقانداق ۋاقىتتا ئەۋلىيانىڭ ئۆزى مېنىڭكى كارامىتىم بار دەپ ئۇ تەھەددىي قىلمايدۇ. ئەمما كازىب، يالغان پەيغەمبەر نېمە قىلسا، ئۇنداق ئىشنىمۇ قىلالمايدۇ. قىلالمىغاندىكى بۇ يەردە مۆجىزە بىلەن، مۇشۇنداق كاززاپلارنىڭكى ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئەۋلىيالارنىڭكى كارامىتىنىڭكى ئوتتۇرىسىدىكى مانا ئايرىماسلىقنىڭكى سەۋەبىچۇ، مانا ئايرىلىش، پەرقىچۇ مۇشۇ يەردە بولىدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەرلەرنىڭكى ئىسپاتلايدىغان، مانا ئۇنى دەلىللەيدىغان پاكىت، ئاشۇنداق مۆجىزىلەر تارىختا بۇيان ناھايىتى جىق بولغان. ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ تا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىغا كەلگۈچىلىك. بۇ ناھايىتى نېمە ئۇ؟ جىق. بۇنى، مۇسا ئەلەيھىسسالامنىڭ باشقىسى بار، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ باشقىسى بار. ھەر خىل ئاشۇنداق مانا قۇرئانى كەرىم، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسى دېگەندەك، مانا مۇشۇنداق نېمىلەر بار، مانا مۆجىزىلەر چوپ بار. بىز ئەمدى بۇ يەردە پەقەت بۇ كىتابنى ئوقۇۋاتقان بولغاندىكىن، مانا ھەدىسنى، شۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان مانا نېمىلەر بار؟ مۆجىزە بار. بۇ مۆجىزىنىڭكى ئۆزىنى ساھابىلەر كۆرۈپ، ساھابىلەر ئۆزىنىڭكى شاگىرت بولغان تابىئىنغا، تابىئىنلار بولسا ئاندىن كېيىن تەبىئىي تابىئىنلارغا، تەبىئىي تابىئىنلار بولسا ئۇلار ئۆزىنىڭكى شاگىرتلىرىغا، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق مۇھەددىس ئالىملارغا يەتكەن. مۇھەددىس ئالىملارغا يەتكەن. مۇھەددىس ئالىملارغا يېتىپ، ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم، ئىمام تۇرمۇزى، ۋە شۇنىڭدەك ئىمام نەسەئىي، ئىمام ئەھمەد، ئىمام مالىك، ئىمام تابرانى ۋە ئۇنىڭدىن باشقا، مانا، مەسىلەن، مۇھەددىس ئالىملاردىن ئىبنى ھىببان دېگەن، مانا، 20 نەچچە مۇھەددىس ئالىملار بار. مانا شۇلارغىچۇ بۇ ھەدىسلەرچۇ ئاشۇنداق زەنجىرسىمان نېمە قىلىش ئارقىلىق نېمە قىلغان، مانا مۆجىزىنىڭ ئۆزى يەتكەن. يەتكەندىكى بۇ مۇھەددىس ئالىملار شۇنىڭغا ئاساسەن ئۆزىنىڭكى ھەدىس ئۇسۇلى پىرىنسىپ بار. شۇنىڭغا ئاساسەن سەھىھ، سەھىھ ئەمەسنى ئايرىپ، بۇ كىتابقا يېزىپ بىزلەرگە شۇ يەتكۈزگەن. بىز ھازىر ئەمدى ئوقۇۋاتقان كىتابچۇ شۇ. مىشكات يەنى 15، 20دەك كىتابنىڭكى ئىچىدىن تاللاپ يېزىلغان نېمە بۇ؟ كىتاب. بىز ئەمدى مۇشۇنى نېمە قىلىمىز ھازىر؟ ئوقۇيمىز ئەمدى ھەدىستە. ئەل فەسل ئەۋۋال. بىرىنچى ھەدىس. ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن. ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇكى، قارىدىم مەن، مانا مۇشرىكلارنىڭكى قەدەملىرىگە مەن نېمە قىلدىم؟ قارىدىم. بىزنىڭكى ئۈستىمىزدىكى مۇشرىكلارنىڭكى قەدەملىرىگىچۇ قارىدىم. ئۇ قەدەم نەدە ئىدى؟ بىزنىڭ بېشىمىزدا ئىدى دەيدۇ. بىزنىڭ بېشىمىزدا ئىدى. ۋاھالۇكى بىز ئۆڭكۈردە ئىدۇق. يەنى غار سۇر دەيدىغان مەن مۇشۇ يەردىچۇ ئىدۇق دەيدۇ. ئەمدى بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشنىڭكى تارىخىي ئەھۋاللارنى ۋە بولغان ئىشلارنى شۇ دېۋاتىدۇ ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەڭ ئاخىرىدا ئاللانىڭكى رۇخسەت بېرىشى بىلەن مەككىدىن مەدىنىگە، يەنى تارىخىي مىلادىينىڭكى 622-يىل 9-ئايدا، يەنى بىز مۇشۇ تۇرۇۋاتقان مۇشۇ ئايدا، يەنى مىلادىينىڭ 9-ئاي ئەتراپىدا، 9-ئاي 20 نەچچىسىمۇ، مۇشۇ ئەتراپىدا ئاللا تائالا مانا ھازىر ماڭساڭلا بولىدۇ دەپ مانا رۇخسەتچۇ بەرگەن. ئەمدى بۇ ناھايىتى تۆۋەندە چىقىدۇ ئەمدى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرجىمىھاللىرىدىمۇ، بۇ چىقىدۇ. چىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى ئورنىغا ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ياتقۇزۇپ قويۇپ، مانا ئاشۇ كۈن تازا جىڭ چۈش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، چۈشتىن كېيىن، يەنى، بەك ئىسسىپ كېتىدۇ، ھەممە ئادەم ئۆزىنىڭكى ئۆيىگە كىرىپ نېمە قىلغان ۋاقتى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككىيلەن چىقىپ، ئاندىن كېيىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىدىن ئازراق جەنۇب تەرەپكە قاراپ، يەنى غەربنىڭكى نېمىسى كېلىدۇ، مۇشۇ مىسپىلىنىڭكى سەل غەرب تەرىپىگە مۇشۇنداق كېلىش ئارقىلىق، ئاشۇ يەردە سۇر دەيدىغان بىر تاغ بار. مانا شۇ تاغدىكى بىر ئۆڭكۈر باركەن. بۇ ئۆڭكۈرنىڭكى، ناھايىتى تا ئۈچ-تۆت ئادەم ياتقۇدەك، ئاشۇنداق يەركەن. يەنى 5-6 كىلومېتىر ئەتراپىدا كېلىدىغان. مۇشۇ مەككىنىڭكى غەرب تەرىپىگە كېلىدۇ. غەرب تەرىپىگە كېلىپ، غەرب جەنۇب تەرىپىگە كېلىدۇ. كېلىپ شۇ يەردىن ئاندىن كېيىن بۇ ئىككىيلەن ئاشۇ يەردىن ماڭىدۇ. بۇ تارىخىي ھىجرەتنىڭكى بولغان ئەھۋالى دېۋاتىدۇ. دېگەندىكى دېدىم مەن. ئەمدى بۇ غارى ھىرا دەيمىز. غارى ھىرانىڭكى ئۆزى مەككىنىڭكى شەرق تەرىپىگە كېلىدۇ. بۇ ھىرا دېگەن تاغنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆڭكۈردە، مانا بۇ يەردە پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن بىر قانچە ئاي بۇ يەردە ئىبادەتچۇ قىلغان. يەنى يالغۇز ئاشۇ يەردە ئىبادەت قىلىپ، شۇنىڭ بىلەن تۇنجى قېتىم پەيغەمبەرلىك شۇ يەردىچۇ بولغان. يەنى جىبرىئىل ئەلەيھىسسالام تۇنجى قېتىم ئايەتنى، ئىقرا دېگەن ئايەتنى نېمە قىلغان، ئۇ يەردە ئېلىپ چۈشكەن. شۇنىڭ بىلەن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەرلىكچۇ بولۇپ، مانا دۇنيا بىلەن مانا روھىي دۇنيا، مانا ئاسمان بىلەن مانا زېمىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى بۇنىڭ بىلەنچۇ نېمە قىلغان، تۇتاشقان، يەنى ۋەھىي كەلگەن. بۇنى نېمە دەيمىز؟ ئۇ ئۆڭكۈرنىڭكى ئۆزىنى ھىرا دەيمىز. مانا سۇر دەيدىغان بىر تاغ بار. شۇنىڭكى ئىچىدە، يەنى 500-600 مېتىر ئۇزۇنلۇق ئېگىزلىكتە دەيدۇ. شۇ يەردىكى بىر ئۆڭكۈرگە شۇ يەرگە كەلدۇق دەيدۇ ئەمدى. شۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چىققان ۋاقتى ئۆزىدە كىم مۇھەممەدنىڭكى كىم ئۆلتۈرسە ياكى ئانداق قىلسا، مۇنداق قىلسا دەپ، بىز ئۆلتۈرىمىز دەپ، يەنى ھەممىمىزگە مەلۇم. پۈتۈن قەبىلىلەرنىڭكى ھەممىسى بىر ئادەم ئەكىرىپ، ئۇقماس ۋاقىتنىڭ ئۆزىدە ئاپىرىپ ئۆلتۈرۈپ بۇنى، ئۇ ئەبۇ تالىپنىڭكى قەبىلىسى، مۇتەللىپنىڭكى قەبىلىسى بىر نەرسە دېسە، ھەممىمىز مۇشۇنداق، ئوخشاش ئۆلتۈردۇق دەپ، ئاندىن كېيىن بۇنى قىساس ئېلىشتىن قۇتۇلۇپ قالىمىز. ئۇ چاغ تۆلەپ بېرىمىز، نېمە دېسە مەيلى دەپ، ئاشۇنداق قىلغان. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەت قىلىپ چىققانتى. چىققان ۋاقىت ئۆزىدە، يەنى ماڭغان. شۇ ۋاقىت ئۆزىدە دېدىم مەن دەيدۇ. بىز ئەنە ئۆڭكۈر دېدۇق، ئۆڭكۈر تۇغادا بۇلار ئاشۇ پۈتۈن نەرسە بېرىمىز، كىم دەپ بەرسە دېگەندىكىن، 150، 100دەك تۆگىمۇ ئاشتاق بىر نەرسە بېرىمىز دەپ، جىق بىر نەرسە دېگەندىكىن، پۈتۈن ئادەمنىڭ ھەممىسى مۇشۇنى ئالىمىز دەپ تەرەپ-تەرەپكە ئىزدەشىپ كەتكەن. ئىزدەشىپ كەتكەندىن كېيىن بىز شۇ بىلەن چىقتۇق، چىققاندىن كېيىن سۇر تېغىنىڭكى ئۆڭكۈرىگە كەلدۇق. ئۆڭكۈرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە مانا مۇشرىكلار ئىزدەپ يۈرۈپ، ئاشۇ ئاتلىق ھەر نېمە قىلىپ، ئاشۇ بىز ئۆڭكۈرنىڭكى ئىچىدە بۇلىنىڭكى پۇتى بىزنىڭ ئۈستىمىزدە دەيدۇ. ئاشۇ ۋاراڭ-ۋۇرۇڭ چۇرىدى، ئۇلار مۇنداقلا قارىسا ئۆڭكۈر بۆلىدىغان گەپ. دېگەن دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئەگەر جەزمەن ئۇلارنىڭكى بىرى قارىغان بولسا ئىدى ئۆزىنىڭكى قەدىمىگە. يەنى ئۆزىنىڭ قەدىمى بار، ئۆزى دەسسىگەن يەرنىڭكى ئۆزىگە، شۇ جايغا مۇنداقلا قارىغان بولسا ئىدى. كۆرتى ئۇلار بىزنى كۆرتى. دېدىم. دېسەم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، يا ئەبا بەكىر، ما ظنك باثنين الله ثالثهما دېدى. ھەي ئەبا بەكىر، نېمە سېنىڭ گۇمانىڭ ئىككى ئادەم بىلەنكى؟ ئىككى ئادەم بىلەن سېنىڭ گۇمانىڭ نېمىكى؟ ئاللا تائالا شۇ ئىككى ئادەمنىڭ ئۈچىنچىسى. يەنى بىز ئىككىمىز، ئىككىمىز بىلەن بىللە، ئاللا تائالا بىز بىلەن بىللە دەيدۇ. يەنى بۇ يەردە بىز بىلەن بىللە دېگەنلىكتىنكى ئۆزىدىن، يەنى ئىككىمىز ھازىر ھىجرەت قىلىپ ماڭدۇق مەدىنىگە قاراپ. بىز ھېچقانداق نەرسىگە قورقمىدۇق. مانا مۇشۇ يەردە تۇردۇق، سەن ۋاي كۆرۈپ قالدى دېمە. چۈنكى ئاللا بىزگىچۇ ياردەم قىلىدۇ. يەنى بۇ يەردە ئاللا بۇ ئىككىيلەننىڭكى ئۈچىنچىسى، يەنى ئۈچىمىز ئورتاق، يەنى ياردەم قىلىشقا ئاللا بىز بىلەن بىللە دەيدۇ. بىز بىلەن بىللە دېگەنلىكتىن، ئاللا بىزگە ھەر قانداق ياردەم قىلىدۇ. ياردەم قىلىش نېمە ئۇ؟ مانا ماددىي تەرەپتىن بىزگە ياردەم دەپ كەلسە، بىزگە نىسبەتەن مۇشۇ ماددىي تەرەپتىن بولغان ياردەمنى ناھايىتى بەك شۇنى ياردەم دەيمىز. ئەمما مەنىۋى كۆرۈنمەيدىغان باشقا يىراقتا بىر مەزگىلدىكى بولىدىغان ئىشلارنى ھازىر باشقا بولۇپ قالسىمۇ، ئۇنداق بولسا ئۇنى ياردەم دېمەيمىز. ئەمدى بۇ يەردە مۇشۇنداق بىر چۈشەنچە بار. ئانداق بولغاندىكىن بۇ يەردە دەيدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بىز ھازىر ئىككىمىز ئۆڭكۈردە، بىز بىلەن بىللە ئاللاكى، يەنى ئاللا بىزگە ياردەم قىلىدۇ. ياردەمنىڭكى ئۆزى قاۋۇ. مانا مۇشۇ مۆجىزە. بۇ مۆجىزىنىڭكى ئۆزى شۇ. پۈتۈن ئاشۇ ئىزدەپ كەلگەن كاپىرلار بىر قانچە ئاشۇ يەردە ئاتلىرىغا مىنىپ، ئاشۇنداق قىلىپ، ئاشۇ يەردە ئۆڭكۈرگە مانداق قويغانكەن. ئۆڭكۈرگە مانداق قىلىشتىن، يەنى قاراشتىن ئىبارەت بولغان بۇ يەردىكى نىيەت ۋە چۈشەنچە ۋە يادىغا كېچىش دېگەن ئىشنى، مانا، ئاللا تائالا ھېچقانداق كاپىرغا بۇ يەردە نېمە قىلمىغان، ئۇنى كۆچۈرمىگەن. كۆچۈرمىگەندىكىن ئۇلار نېمە قىلىدۇ؟ ۋاي كۆردۈڭلىمۇ، ۋاي ياق دەپ، بىر سورىسۇن قەلبىگە كۆچۈپ، مانداق بىر تۆشۈككە قاراپ باققان، مانا تۆشۈكتە نېمە بار دېمىگەن. مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ؟ مانا دەلىلى. مانا ھەر قانداق بىر ئادەم بىر نەرسە ئىزدىگەن بولسا قانداق قىلىدۇ؟ مانا پۈتۈن نەرسىنى ئىزدەپ، مانا بۇ كاپىرلارنىڭ ئۆزىمۇ پۈتۈن مەككىنىڭ ھەممە يېرىنى ئىزدەپ يۈرۈپ، ئاشۇ يەرگە كېلىپ، ئاشۇ بىر، ئۇ باشقا يەردىكى ئۇ ئۆڭكۈر بولامدۇ، تۆشۈك بولامدۇ، ئۆي بولامدۇ، ھەممىنى ئاختۇرۇپ، ئۇ يەرنى تاپالماي، شۇ بىر تۆشۈككە كەلگەن ۋاقتى، ئۆڭكۈرگە كەلگەن ۋاقتى ئۆزىدە، بۇ يەردە ھېچقانداق بىر كاپىرنىڭكى قەلبىگە، نىيىتىگە ۋە ئۇنىڭكى ئېڭىغا، ئۇنىڭكى چۈشەنچىسىگە مانداق بىر تۆشۈككە قاراپ باققىلى دەپ پۇتىغا مانداقچۇ قارىمىغان گەپ. بۇنى ئاللا تائالا ئۇلارنىڭ قەلبىدىن نېمە قىلىۋاتقان گەپ، ئۇنى غەپلەت ھالەتكە قويۇپ، ئۇنى كەچتۈرمەيدىغان، كۆڭلىگە كەچمەيدىغان قىلىۋاتقان گەپ. شۇنىڭ بىلەن نېمە قىلدى ئۇلار؟ ۋاي يوقكەن، ۋاي يوقكەن. ئەمدى يەنە بىر رىۋايەتتە، كاپىرلارنىڭكى ئۆزى، مەسىلەن، يا كەلدى، كەلگەندىن كېيىن ئاللا تائالا، مەسىلەن، بۇ يەردە نېمىنى، مۇشۇ ھېلىقى، نېمىنى، تور باغلاپ كەتتى. مەسىلەن، ئۇنداق، ئۇچارلىقلار نېمىنى، بىر باشقىسى باركەن، ئۇ يەردە ئۇنى كۆردى دېگەن رىۋايەتمۇ بار. بۇ رىۋايەتمۇ بار. شۇنىڭ بىلەن، مۇشۇ ھېلىقى نېمىنىڭكى، ئۆمۈچۈكنىڭكى ھەممىسى قاراپ بولسا تور باغلاپ كەتكەن. ئۇنىڭدىكى تورنى شۇنداق كۆردىكى، بۇ يەردە ئادەم كىرمەپتۇ، ئادەم يوقكەن دېگەن، بۇنداق بىر رىۋايەت بار. ياكى بولمايدۇ، بىر كەپتەر بىر ئۇچارلىقنىڭكى بالىسى ئايەردە تۇرغان، شۇ بىر ياتقان. ئۇنداق بولسا ئادەم بار يەردە، بۇ نەرسە تۇرمايدۇ دەپ، شۇ كاپىرلار قارىماستىن كېتىپ قالغان دېگەن مۇنداقمۇ نېمە بار؟ رىۋايەت بار. يەنى دېمەك، بۇ بىر نېمە ئۇ؟ مۆجىزە. يەنى ئاللانىڭكى ياردىمى مانا مۇشتاق كېلىدۇ. يەنى بۇ يەردە ئاللا ئۇ ئىككىيلەننىڭ ئۈچىنچىسىدۇر. يەنى ئاللا ئىككىيلەن، ئايرىم، يەنە ئىككىيلەن بىلەن بىللە، يەنى ئۈچىنچىسى ئاللا. ئاندىن ئۈچىنچىسى ئاللا بولغاندىن كېيىن نېمە دېگەن گەپ بۇ؟ مەنە مەنىسى ئاللا بۇ ئىككىيلەنگە ياردەمچى قىلىدۇ، ئوخشاش دەرىجىدە بولىدۇ. يەنى ياردەم، مەئىيەت، يەنى ياردەم، ئىستىئانەت، مەئىنەت دەيمىز بۇنى. ئەۋن مەنىسىنىڭكى ئۆزىدە. يەنى ئىككىيلەننىڭكى ئۈچىنچىسىدۇر دېگىنى ئاللا بۇ ئىككىيلەنگە ياردەم قىلىدۇ. ئانداق بولسا خاتىرجەم بول. ئۇ سەن ئۇ قەدىمىدە قىلىپ قالسۇن، ئۇنى نېمە قىلمايدۇ، ئۇلار كۆرمەيدۇ. ئاللا بىزگە مۇشۇنداق ياردەم قىلىدۇ. ياردەم دېگەن ھەر خىل بولىدۇ دەيدۇ. وعن البراء بن عازب عن أبيه أنه قال لأبي بكر: يا أبا بكر، حدثني كيف صنعتما حين سريت مع رسول الله صلى الله عليه وسلم. باراء ئىبن ئازىب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاتىسىدىن رىۋايەت قىلدى. شۇنداق دەپ جەزمەن بۇ ئاتىسى مانا دېدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. يەنى كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بەلكىم خىلاپەت بولغان ۋاقتىدىكى بۇ گەپ ئوخشايدۇ. شۇنىڭ بىلەن دېدىكى، يا ئەبۇ بەكرى، ھېدىس سۆزلەپ بەرگىنسەن ماڭا، يەنى دەپ بەرگىنسەن ماڭا، قانداق قىلدىڭلار سىلەر ئىككىڭلار ئۇ بىر زاماندىكى ماڭدىڭ سەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىللە مەن ھەمراھ بولۇپ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىمىز دەپ، مەن مۇشۇ ماڭغان ۋاقتىمىزدا سىلەر قانداق قىلدىڭلار؟ شۇ ئەھۋالنى بىر دەپ بەرگەن بولساڭلار كېلە دەپ ئاتام ئەبۇ بەكرىگە مۇشتاقچۇ دېدى دەيدۇ، دەپتىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى دېگەندىن كېيىن دېدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇسرىينا لەيلەتۇنا. ئەمدى سەرەيتۇ، سەرا يەسرى دەيدۇ، يەنى ماڭغانلىقنىڭكى ئۆزى مۇتلەقا ئۇ ماڭدى دېگەن گەپ. ئۇسرىينا، بۇ مەجھۇل. ماڭغۇزۇلدۇق بىز، بىزنىڭكى كېچىمىزنى ۋە ئەتىدىن. بىزنىڭ كېچىمىز ۋە ئەتىدىن بىز ماڭدۇق. يەنى مېڭىپ، مېڭىپ مۇشتاق نېمە قىلدۇق. شۇ كېچىچە مېڭىپ، ئەتىسى يەنە مېڭىپ مۇشتاقچۇ قىلدۇق. ھەتتاكى ماڭدۇق، ماڭدۇق، ئايادىن چىقتۇق دەيدۇ، ئەمدى ئۆڭكۈردىن ئۆتۈپ، مۇشۇ ئەھۋالدا ئۈچىنچى كۈننىڭكى نېمىسى ئىكەن. ئۇ غار يېرى سۇردىن چىقىپ ماڭغاننىڭ گېپى بولىدۇ. ھەتتاكى تۇدى، چۈشتە تۇغۇچى. بۇ يەردە ھەتتا قامە دېگەن، قامە يەقۇمۇ ئەسلى ئۆرە تۇردى دېگەن گەپ، ما يەردە ۋەقەپە دېگەن مەنىدە. قامىنىڭكى ئۆزى ۋەقەپە دېگەن مەنىدىن كېلىدۇ. قائىمۇل داھىرەتى. داھىرەتى دېگەن ئەسلى قۇياش دېگەن گەپ، يەنى قائىم دېگەن، يەنى ھەتتاكى تۇرۇپ قالدى، يا قۇياشنىڭكى تۇغۇچىسى. يەنى قۇياش تۇغاندا، يەنى قۇياشنىڭكى تۇغۇچىسى ئىكەن. يەنى دەل كۈندۈزنىڭكى دەل ئوتتۇرا ۋاقىتتا، يەنى دەل جىڭ چۈش بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا تۇرۇپ قالدى دەيدۇ. بۇ يەردە بۇنداق دېيىش نېمىشقا دېسە، چۈنكى قۇياشنىڭكى دەل ئاشۇ ئوتتۇرا بولغان ۋاقىت، جىڭ چۈش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، قۇياش گويا ماڭمىغاندەك سۈكۈت بولۇپ قالىدۇ. بولۇپ قالغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇ ئەرەبلەر ھەتتا قامە قائىمۇل داھىرەتى دەپ، مانا مۇشۇ گەپنى دېيىشتىكى سەۋەبچۇ مانا شۇ ئەمدى. ئەمدى قائىمۇ زاھىرات، يەنى زاھىرەت دېگەن قۇياش، يەنى داھىرەت دېگەن شۇ ھېلىقى چۈش ۋاقتى دېگەن گەپ. چۈش ۋاقتىنىڭكى تۇغۇچىسى. تۇرۇپ قالدى. يەنى چۈش ۋاقتى تۇرغان نەرسە نېمە؟ قۇياش. يەنى دىن تەل، جىم چۈش بولغان ۋاقتى ئۆزىدە. مانا ھەتتاكى مۇشۇنداق بولدى. بولغاندىن كېيىن ۋە خالىي بولدى يول. ئادەم يوق يولدا دەيدۇ. تازا جىڭ چۈش بولغان بەك ئىسسىپ كېتىدۇ. ھېچكىم قالمايدۇ. كى ئۆتمەيدۇ. مانا شۇ يولدىن ھېچقانداق بىر كىشى ئۆتمەيدۇ. ھېچقانداق بىر ئادەم ئۆتمەيدۇ. ئۆتمىگەندىن كېيىن شۇڭا ماڭدۇق، ماڭدۇق. ئۇنىڭدىن كېيىن كۆتۈرۈلدى بىزلەرگە بىر تاش، يەنى ئۇزۇن تاش، يەنى يوغان بىر تاش كۆتۈرۈلدى، يەنى ئاشكارا بولدى بىزگە دەيدۇ. يوغان بىر تاش ئاشكارا بولدى. كى ئۇنىڭ ئۈچۈن بىر سايە باردۇر. يەنى يوغان تاش بولغاندىكىن سايە بار ئەمدى، يوغان قۇياش يېنىش بولسىمۇ. كى كەلمىگەن ئىدى بۇ سايىغا ھېچقانداق بىر كۈنچۇ كەلمىگەن. يەنى كۈن چىققاندا ياكى يوغان تاشلىقتىن، مەيلى كۈن جىڭ چۈشۈۋالسىمۇ، ئۇ يەردە ھېچقانداق، ئۇ يەرگە يەنە سايە بولۇپ، سايىغا ھېچقانداق كۈن نۇرى چۈشۈپ، مۇنداق قىلمىغان يەر، يەنى سوغۇقراق دېمەكچى ئەمدى. بۇ يەرگە كەلدۇق. كەلگەندىن كېيىن چۈشتۇق بىز شۇ تاشنىڭ قېشىغىچە چۈشتۇق. چۈشتۇق، چۈشكەندىن كېيىن شۇڭلار قىلدىم مەن. رۇسلاپ بەردىم، توغرىلىدىم، سەۋۋا يۇسەۋۋى، يەنى تۈز قىلدىم، يەنى ياسىدىم، دېگەن گەپ. تۈز قىلىپ بەردىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر جاينى. بىر جاينى مەن توغرىلىدىم، يەنى ھازىرلىدىم. كېيىن مېنىڭ ئۆز قولۇم بىلەن، ئۆز قولۇم بىلەن شۇ جاينىڭكى ئۆزىنى تاشقا كېلىپ، شۇ يەرنى مۇنداق سۈپۈرۈپ، بىر نەرسە سېلىپ، مۇشۇنداق چوق قىلدىم. قىلىپ مانا نېمە ئىشقا دېسە، ھالىتىكى ئۇخلايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ جايدا. مەن ئاشۇ جايدا ئۇخلىسۇن. ئەمدى مېڭىپ كەتتۇق، زادى مۇشۇنداق قىلماي، يەنى شۇ ماڭدۇق، ئەتىسى ماڭدۇق، مۇشۇنداق ماڭدۇق. ۋە يايدىم مەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، شۇ جايغا بىر پەرۋىنى، بىر جۇگا، يەنى بىر پالاسدەك بىر نەرسىنى شۇ يايدىم. يېيىپ دېدىمكى، نەم يا رەسۇلۇللا، ئۇخلىسىلا يا رەسۇلۇللا. دېدىم. ۋاھالۇكى مەن تەكشۈرۈۋاتىمەن، ۋاھالۇكى مەن تەكشۈرىمەن، ئانداق بىلىمەن سىلىنىڭ ئەتراپلىرى دېدى. سىلى ئۇخلاۋەرسىلە. مېنى ما يەنە ھازىر سۈپۈرۈپ، مېنى ماۋۇ، پالاس بىر نەرسە كەلگەن سېلىپ، مېنى ياستۇققىدەك ھەممىنى تەييارلاپ مۇشۇنداق قىلدىم. سىلى ئۇخلاۋەرسە سىلىنىڭ ئەتراپلىرىدا مېنى نېمە بار، مەن ئۇنى تەكشۈرۈپ، سىلىگە ھېچقانداق بىر دۈشمەن ياكى زىيانكەش قىلىدىغان بىر نەرسە بولمايدۇ. خاتىرجەم ئۇخلاۋەرسىلە دېدىم. ئەمدى ئۇ يەردە ئەنپۇزا نەپەزە دېگەن سىلكىدى دېگەن گەپ. يەنى ئاشۇ يەردە بىر نەرسە، ھاشارات بىر نەرسە بارمۇ يوقمۇ ياكى، يەنە بىر مەنىسىنىڭكى ئۆزىدە، مەن، بۇنى تەكشۈردۈم. يەنى تەكشۈرۈپ بۇ يەرنىڭكى ئۆزىدە يەنە باشقا ئادەم بارمۇ يا خەتەرلىك ئادەم بارمۇ يوقمۇ دەپ مۇشۇنداق قىلدىم دېگەن گەپ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلىدى. ئۇخلىغاندىن كېيىن مەن چىقتىم ئەمدى. ھالىتىكى مەن ئىزدەيمەن، تەكشۈرىمەن. ئانداق بىر نەرسىنىكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاش تۇرغان جاينىڭ ئەتراپى دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاۋاتىدۇ. ئۇخلىغاندىن كېيىن ئەتراپىدا مېنىڭ مۇشۇنداق دۈشمەنلەر بارمۇ، ئىزدەپ كەلگەن ئادەم بارمۇ، يوقمۇ، مۇنداق تەكشۈرۈپ باشلاردى، چىقتىم. چىقسام، فەئىزا ئەنە بىرائىن مۇقبىلىن. بەس شۇنداقلا مەن بىر پادىچى بىلەنكى ئالدىنى قىلىپ كېلىۋېتىپتۇ ماڭا دەيدۇ. شۇنداقلا قارىسام بىر پادىچى بىزگە قاراپ كېلىۋېتىپتۇ. قىلىۋاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدىمكى، ئەفى غەنەمىكە لەبەنۇن. سېنىڭكى پاتاڭدا سۈت بارمۇ؟ دېدىم. ئەمدى سېنىڭ پاتاڭدا دېگىنىم، سەن، قويكەن بۇ، يەنى پادىچىنىڭكى ئۆزى. يەنە بىر رىۋايەتتە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مۇشۇ مەككىدىن چىققان ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭكى پاتىسىغا بىز مۇشۇنداق ماڭىمىز، بىزنىڭكى ئارقىمىزدىن مۇشۇ پاتىنىڭكى ئۆزىنى، قويلارنىڭكى ئۆزىنى ئاغزى مېڭىپ، بىزنىڭ ئىزىمىزنى يوقىتىۋاتقان دېگەن رىۋايەتمۇ بار. بۇنداق بولۇشتا چۈنكى بۇ ئۇ دەۋرنىڭكى ئىنسانلار ھېلىقى ئىز قوغلاپ ناھايىتى يامان بۇ ئادەمنى. پاراسەت دەيدۇ. شۇ ئارقىلىق قەيەرگە كەتكەنلىك، قانداق نېمە ئىكەن، ئاشۇ ھەر بىر ئادەمنىڭكى قەدىمىنى ئۇقۇپ قالغان گەپ. ما ئادەم ماۋۇ، ما، مەسىلەن، ھەممىسى ئىز چىقسىمۇ، لېكىن ما ئادەم باشقا، ما ئادەم باشقا دەپ شۇنداق بىر پاراسەت، ئىلمۇل پاراسەت دەيدۇ. يەنى ئىلمۇل قىياپەت دەيدىغان نېمە بار. ھە، شۇ ئارقىلىق بۇنى ئۇقۇپ قالغان گەپ. شۇنىڭ ئۈچۈن ئاشۇنداق قىلدى دېگەن بىر رىۋايەتمۇ بار. بۇ يەردە ئەمدى ئۇنى تەپسىلىي دېمەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن دېدى ئۇ پادىچى، ھە، سۈت بار. دېگەندىن كېيىن دېدىم مەن، ئەپەتەھلىبۇ. ئانداق بولسا ساغامسەن، سېغىپ بېرەمسەن دېسەم، دېدى، ھە، مەن سېغىپ بېرەي، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن، تۇتتى بۇ پادىچى، بىر قوينى تۇتتى، قوينى تۇتۇپ ساغدى بۇ پادىچى. پى قوبىل. بىر قاچىغا، ساغدى، كۇسبەتە مىن لەبەن. مانا سۈتتىن بولغان ئاز بىر قىسمىنى نېمە قىلدى؟ ساغدى. يەنى سۈتتىن بولغان، بىر پارچە. ئەسلى قەب دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە بىر يوغانراق بىر قاچا دېگەن گەپ. بۇ يەردە كۇسبەتۇن دەپ بۇ يەردە نېمە بىلەن، قىلىدۇ سەل ئازراقراق دېگەن گەپ. يەنى ئازراقراق بىر سۈتتىن بىر قاچىغىچۇ ساغدى. ساققاندىن كېيىن ۋاھالۇكى مەن بىلەن بىر قاچا بار. كى ئۇنى مەن كۆتەرگەن، كۆتۈرۈۋالغان ئىدىم مەن ئۇنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈنچۇ كۆتۈرۈۋالغان. يەنى مۈرىمگە ئاتىپ، سۇ ئىچىمىز، ئۇسساپ كەتسەك سۇ ئىچىمىز دەپ ئاشۇ قاچىنىچۇ ئېلىۋالغانتىم. ھالىتىكىن قانىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئىرتەۋا يەرتەۋى دېگەن، راۋا يەرۋى دەيدۇ، قاندى دېگەن گەپ. مانا قانىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قاچىدىكى ئىچىدىكى سۈتنى ئىچىپ نېمە قىلىدۇ؟ قانىدۇ. مەن شۇنىڭ ئۈچۈن بىر قاچىنى ئېلىۋالغان ئىدىم. ياكى بۇ يەردە ئەمدى يەرتەۋى دېگەن گەپنىڭكى ئۆزىنى، بۇ يەردە ھېلىقى فىھىنىكى مىنھى دېگەن مەنىدە، مىنھا دېگەن گەپ بولىدۇ دېگەن گەپ، مۇشۇنداق بىر شارىھلارنىڭكى مۇشۇنداق نېمىسى بار. چۈنكى ئىرتەۋا يەرتەۋىنىڭكى لۇغەت مەنىسىنىڭكى ئۆزىدە مىنھۇ. يەنى قانىدۇ ئۇ ئادەم، ئۇ قاچىنىڭ ئىچىدە ئەمەس، قاچىدىن، ئىچىدىكى قاچىدىن قانىدۇ دەپ مىن دەپ كېلىشى كېرەككەن. شۇڭا بەزى ئالىملار فىھانىڭكى مۇتەئەللىقى يەرتەۋىگە ئەمەس، يەشرۇبۇغا مۇتەئەللىق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قانىدىغانغا ئۇخلاپ كەتسە، قانىدىغانغا مەن كۆتۈرۈۋالغانتىم. فىھا يەشرۇبۇ. مانا ئۇ قاچىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئىچتى دېگەن گەپ. يەنى سۇ ئىچتى. شۇڭا ئېلىۋالغان دېگەن گەپ، شۇ گەپ بولىدۇ. ۋە تەر تالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەن شۇنىڭ ئۈچۈن كۆتۈرۈۋالغان، مەندە مۇشۇنداق بىر قاچا بار. بەس ئۇنىڭدىن كېيىن ئېلىپ كەلدىم. ھاماقىل دەپ ئۇ ئادەم، ئۇ ھېلىقى، پادىچىنىڭ ئۆزى ئازراق بىر قاچىغا ساغدى. ساغقاندىن كېيىن مەن ئۆزۈمنىڭ ئېلىۋالغان قاچىغا قۇيدۇم. قۇيغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئېلىپ كەلدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا ئېلىپ كەلدىم. ئېلىپ كەلگەندىن كېيىن، پەس كەرك كۆردۈم مەن ئەمدى. شۇنداق يەنە ئېلىپ كېلىش جەريانىدا ئويلاپ. كەرك كۆردۈم، شۇكى ئويغاتقايمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. ئەمدى بۇ ئۇخلاۋاتسا، مەن سۈت نېمە قىلدىم دەپ ئاپىرىپ، تېخى ھازىر ئۇخلىغان تۇرسا، ئويغىتىۋاتسام سەل ئوبدان بولمايدۇ، دەپ بۇنى كۆڭلۈم تازا ئوبدان ياقتۇ مېنى. ياقتۇ بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مۇۋاپىق قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزلۈكىدىن ئويغىنىپتۇ. ئاجايىپ مۆجىزىدەك بىر ئىش ئەمدى. ئۆزلۈكىدىن ئويغىنىپتۇ. شۇنىڭ بىلەن قۇيۇپ بەردىم مەن، مانا سۇدىن، ئاۋۇ، سۈت سۇچۇ، سۈتتىن سۇ نېمىگە، سۇدىن سۈتكىچۇ قۇيدۇم. يەنى سۈت ئەكەلگەندىن كېيىن ئارىلاشتۇرۇپ، سۈتنىڭكى ئۆزىگە ئۇ سۇچۇ قۇيۇپ بەردىم. ھەتتاكى مېنى، سودى، شۇ سۈتنىڭكى نېمە پەس تەرىپى. سۇنىڭكى پەس، سۈتنىڭكى پەس تەرىپى سودى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى جىق بولدى دېگەن گەپ. بۇ يەردە جىق بولسا ئۇ چاغدا سويىدۇ. يەنى جىق ئاشتاق قۇيدۇم دېگەن گەپ. شۇ جىق بولدى، يەنى ئۇ سۇنىڭكى، ئۇ سۈتنىڭكى ئۆزى. شۇنىڭ بىلەن دېدىم مەن، ئىشرۇب يا رەسۇلۇللا، ئىچسىلە يا رەسۇلۇللا دېدىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىچتى، ھەتتاكى رازى بولدۇم. ھە، كۆڭلۈم رەسمىي ئىچىمدە كۆردۈڭمۇ، ماشائاللا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق خىزمەتنى قىلىپ، مانا ئەكەلسەم، ئۆزۈم، ئويغاتمىساممۇ ئاپتوماتىك ھالەت ئۆزلۈكىدىن ئويغىنىپ، مۇشۇنداق كەلگەن ئاجايىپ ئىش بولدى دەپ، شۇنداق رازى بولۇپ، خوش بولۇپ، مۇشۇنداق بولۇپ كەتتىم. ئاندىن كېيىن دېدى، ئىچىپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەلەم يەئنى، ئەلەم يەئنى رەھىلە. ئايا ۋاقتى كەلمىدىمۇ؟ كۆچۈشكە، مېڭىشقا ۋاقتى شۇ كەلمىدىمۇ؟ ۋاقتى بولمىدىمۇ دېدى. ئەمدى بۇ يەردە ئەنا يەنى ئىنائەن، ئەل ئىنا دەيدۇ، يەنى كۆچتى، ۋاقىت بولدى دېگەن گەپ. ۋاقتى كەلدى، ۋاقتى كەلمىدى، لەم يەنى دېگەن. ئەنا دېگەن ۋاقتى كەلدى، ئەنا يەنى ئەل ئىنا دەيدۇ. ۋاقتى كەلدى دېگەن گەپ. ئايا، ئەر رەھىل دېگەن، يەنى مېڭىشقا. بۇ يەردە مەسدەر، يەنى مېڭىش ئۈچۈن ھازىر ۋاقىت بولمىدىمۇ؟ مۇشۇ تۇرۇۋېرەمدۇق ماڭىنى دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، ۋاي شۇنداق يا رەسۇلاللا، ھازىر ۋاقىت بولدى، سىلىمۇ ئۇخلىۋاللا، قورساققا بىلەيسىز، يېۋاللا، ئەمدى ماڭىلى دېدىم. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ بەكىر، شۇنىڭ بىلەن بىز ماڭدۇق، يەنى كۆچتۇق. پەيغەمبەر، بىر ئەمەس، بىر ۋاقىتتىن كېيىن مېنىڭ مايىل بولدى كۈن. كۈن مايىل بولغاندىن كېيىن، يەنى نامازگە بولاي دەيدۇ ئەمدى، ئۇ چاغدا ھاۋا سەل سويىدۇ. شۇنىڭ بىلەن ماڭدۇق. ماڭغاندىن كېيىن ۋە قانداق بولدى ئەمدى مېڭىپ كېتىپ قالساق، ئەگىشىۋالدى بىزگە سۇراقەت ئىبن مالىك. بۇ كۆرۈپ قاپتۇ-دە بۇ يەردە. شۇنىڭ بىلەن سۇراقەت ئىبن مالىك بۇ يەردە بىزگە ئەگىشىۋالدى. ئەگىشىۋالغاندىن كېيىن، دېدىم مەن، ئۇتىنا يا رەسۇلۇللا. بۇ يەردە مەجھۇل. ئۇتىنا، كەلتۈرۈلۈپتىمىز، يا رەسۇلۇللا. كەلتۈرۈلۈپتىمىز. يەنى كەلتۈرۈلۈپتىمىز دېگەن، بۇ يەردە پېئىلنىڭكى پائىلى نېمە ئۇ؟ مەلۇم، مەجھۇل. مەجھۇل پېئىل. كەلتۈرگۈچى كىم؟ كەلتۈرگۈچى بىر كۈچ. يا ئاللا، يا بىر نېمە دېگەن گەپ. بىزگە مۇشۇ سۇراقىنى ئەۋەتىپ، بىر كۈچ ئەۋەتىپتۇ بىزگە. يەنى مۇشۇنداق بوپتۇ دېگەندىن كېيىن، يەنى بىر ئادەم بىزگە كېپتۇ، سۇراقە بىزگە كېپتۇ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تەھزەن ئىنناللاھە مەئەنا. يەنى دېمەك، سۇراقەت ئىبن مالىكنىڭكى كېلىشى بۇ يەردە بار، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا چۈشەنچىسىدە. ئا يەردە مەلۇم بىر ئىنسان يا كۆرۈپ قېلىپ، سۇراقە ئىبن مالىك دەپ قويۇپ، بىزنىڭكى ئىزىمىزنى يا ئۇقۇپ قېلىپ، مانا مۇشۇنداق قىلىپ كېپتۇ بۇ دېگەن گەپ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى ئۇ يەردە؟ لا تەھزەن ئىنناللاھە مەئەنا. غەم قىلما، جەزمەن ئاللا بىز بىلەن دېدى. مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ بۇ ھېلىقى باراء ئىبنى ئازىبنىڭكى ئەبۇ بەكرىدىن رىۋايەت قىلغان ھەدىس بىز ئۈچۈن ئاجايىپ بىر دەرس. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ، بۇ بىر دۈشمەن. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتىمەن دەپ يۈرىدۇ، دەپ يۈرىدۇ. ھەممە ھېلىقى چوڭ نېمىدە مەرگەنلەر، شۇ چوڭ ھېلىقى ئۇرۇش قىلىدىغان ئادەمنى تۇتسىلا، ئۇ پۇل ئالىمەن، 100 تۆگە ئالىمەن، 200 تۆگە ئالىمەن دەپ، ۋاي، ئۇنىڭدىن جىق پۇل بېرىمەن دەپ پۈتۈن ئۇقتۇرۇۋاتقان گەپ. بۇنى تۇتۇپلا ئاپارسا ياكى، ئاشۇ ياكى بىر ئۆلتۈرۈپ دەيلى. ئاشۇنداق قىلىۋاتسا، ئۇ چاغ كاللىسىنى ئاپارسا، مانا ئاجايىپ بايىپ كېتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مانا پۈتۈن مەككە خەلقى ئاشۇنى شۇ قىلىمىز دەپ ئىزدەۋاتقان گەپ. ئىزدەۋاتقاندىن كېيىن ئۇ ھەرگىز بوش قويمايدۇ. ئۇمۇ بىلىدۇ، سۇراقانىڭكى ئۆزىنى بىزنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلىدۇ دەيدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىن لا تەھزەن، غەم قىلما. جەزمەن ئاللا بىز بىلەن. يەنى ئاللانىڭ ياردىمىچۇ بىزگە بولىدۇ. دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن، فەدا ئەلەيھىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. شۇنىڭ بىلەن ئۇ سۇراقىغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇئايى بەت نېمە قىلدى؟ قىلدى. دۇئايى بەت قىلدى دەي. يەنى دۇئايى بەت قىلغاندىن كېيىن، فارتمت به فرسه إلى بطنها في جلد من الأرض. شۇنىڭ بىلەن پېتىپ پاتتۇرۇۋەتتى. پېتىپ كەتتى. شۇ ھېلىقى، شۇ سۇراقىنىڭكى ئېتى، ئۇ ئاتنىڭكى قورساققىچىلىك قاتتىق بىر جايدا زېمىندىن. ئەسلى پاتىدىغان ئىش بولغان بولسا قۇم ياكى ناھايىتى ھېلىقى شېخىل لاي، مۇنداق سۇ ئارىلاش بولسا، ئۇ چاغدا ئات بىر نەرسە ماڭغان بولسا، يەردە ماڭسا، ئاندىن كېيىن، قۇمدىمۇ ئەمەس، قۇمدىمۇ، پېتىپ كېتىدۇ. ئەسلى بۇ يەردە پاتىدىغان گەپ. ئەمما بۇ يەردە قاتتىق، جەلەت دېگەن ناھايىتى قاتتىق، تاشتەك قاتتىق بىر يەر. يەرنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دۇئا قىپتى، ئاشۇ ئاتنىڭكى ئۆزى، سۇراقىنىڭ ئۆزىنى نېمە قىلىۋەتتى ئۇ يەردە، تىقىۋەتتى دەيدۇ ئەمدى. يەنى شۇ پاتتۇرۇۋەتتى دەيدۇ. ئىلتە لەتەمە دېگەن گەپنىڭكى، رەتەمە دېگەن گەپنىڭكى ئىرتەبەت، ئىرتەتەبەت دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. دېگەندىن كېيىن دېدى بۇ سۇراقە، ئىننى ئەراكۇما دەئەۋتۇما ئەلەييە. جەزمەن مەن كۆرىمەن سىلەر ئىككىڭلار دۇئايى بەت قىلدىڭلار ماڭا. مېنىڭ زەرىرىمگە دۇئايى بەت قىلدىڭلار. مەن شۇنداق چۈشىنىمەن. فەدۇۋا لى، پەس دۇئا قىلىڭ سىلەر ئىككىڭلار مېنىڭ مەنپەئەتىم ئۈچۈن. مېنى ھازىر ما تۆگە، مۇشۇنداق ھازىر قورساق پېتىپ، ھازىر يەرنىڭ ئىچىگە كىرىپ كەتكىلى تۇغدى. مەنمۇ شۇ كىرىپ كەتتىم، ماڭا مەنپەئەتىم ئۇنداق بولماسلىقى دۇئا قىلىڭلار، دېدى. فاللاھۇ لەكۇما. جەزمەن ئاللا تائالا سىلى ئىككىڭلار ئۈچۈندۇر. يەنى ئاللا نېمىدۇر؟ كېپىلدۇر سىلى ئىككىڭلارغا. بۇ يەردە فاللاھۇ لەكۇما دېگەن جۈملە مۇئتەرىزە دەيمىز. چۈنكى بۇ يەردىكى ئەن ئەرۇددەكۇما، ئەن ئەرۇددە ئەنكۇمە تەلەبە دېگەن بۇ ئەننىڭكى نېمىسى پەدئۇۋاغا مۇتەئەللىق. ماڭا دۇئا قىلىڭ سىلى ئىككىڭلار، شۇنىڭ ئۈچۈنكى مەن قايتۇرىمەن سىلى ئىككىڭلاردىن تەلەپنى. خەنىڭ ئىزدىشىنى، باشقا بىر ئادەم ئىزدەپ كەلگەن بولسا، مەن ئۇنى قايتۇرۇۋاتىمەن. شۇنىڭ ئۈچۈن ماڭا ياخشىلىق بولۇش ئۈچۈن دۇئا قىلىڭلار دەپ بۇنىڭغا مۇتەئەللىق. ئانداق بولغاندىكىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى فاللاھۇ لەكۇما. بەزەنلىرى پاللاھۇ دەيدۇ، بەزەنلىرى پەللاھە دەيدۇ. ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا مەپئۇل، ئۇنىڭكى ئامىلى مانا مەھزۇپ بولغان بولىدۇ. يەنى ئاللانى گۇۋاھ قىلىمەن. يەنى ئاللاغا سىلى گۇۋاھ بولۇڭلار. مانا ئاللا گۇۋاھ بولسۇن دېگەن گەپ. ئەمدى ئاللا گۇۋاھ بولسا، ئاللا كېپىلدۇر سىلى ئىككىڭلارغا. يەنى بۇ قەسەم. بەزى رىۋايەتتە پاللاھى دېگەن گەپ ئاللا بىلەن قەسەمكىن ئىككىڭلار ئۈچۈن. يەنى مەن ئىككىڭلار ئۈچۈن، پايداڭلار ئۈچۈن ئاللاغا قەسەم قىلىپ بېرىمەن دېگەن مۇنداق مەنىچۇ بولىدۇ ئەمدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن، بىر ئېغىز گېپىگە. مۇشۇنداق دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دۇئا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سۇراقىغا، مەنپەئەت ئۈچۈن نېمە قىلدى؟ دۇئا قىلدى. دۇئا قىلغاندىن كېيىن بەس قۇتۇلدى ئۇ. قاراپ باقسا، ئاتنىڭ كۆزى قاتتىق يەردە پېتىپ كەتكەن يەرنىڭكى ئۆزىنى شۇنداق كۆتۈرۈلدى ئەمدى. ماڭدى. ماڭغاندىن كېيىن، مانىدا بىر قاتار ئىدى، بەزى رىۋايەتتە ئۈچ قاتار. بىر قاتار تىزغىچىلىك، يەنە بىر قاتار، نېمە، تۇۋاققىچىلىك، ئىككىنچى قاتار تىزغىچىلىك، يەنە بىر قورساققىچىلىك مۇشۇنداق بولغانتى دېگەن رىۋايەتمۇ بار. مانىدا، مۇشۇ بىر قاتارنىڭكى رىۋايەت بار. شۇنىڭ بىلەن قۇتۇلۇپ قالدى بۇ سۇراقە. قۇتۇلغاندىن كېيىن مانا باشلىدى. بۇ سۇراقە ئۇچقاشمايدۇ ھېچقانداق بىر كىشى بىلەن. مانا يانغاندىن كېيىن مىگەرلى دەيدۇ، نېمە دەيدۇ؟ كۇفىتۇم ما ھاھۇنا ئەھەدۇن دەيدۇ. يەتتىڭ سىلەر، يەنى كىپايە قىلىڭدا، يەنى مەن ئاختۇرۇپ كەلدىم، يەنى ھەممىنى تەكشۈرۈپ، سىلىگە يېتىدۇ ئەمدى مەن تەكشۈرگەندە. يوق ئۇ يەردە. ھېچكىمچۇ يوقكەن. بۇ يەردە ھېچقانداق بىر ئادەمنى كۆرمىدىم. دەيدۇ. مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. بەس ئۇچقاچمايدۇ ئاندىن كېيىن بۇ، ھېلىقى. شۇڭا بىلەن بۇ ئۇچقاچمايدۇ سۇراقە ھېچقانداق بىر كىشىلەر مېگەنلا رەت قىلىدۇ، قايتۇرىدۇ بۇ سۇراقە ئۇ ئادەمنى. مانا ئۇ ئادەم رەت قىلىدۇ. يوق، بۇ يەردە ئادەم يوق، مېنىڭ كېتىڭلار دەپ مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ. يەنى مانا مۇشۇنىڭكى ئۆزىمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نېمىسى بولغان بولدى بۇ؟ مۆجىزىسى بولغانچۇ بولدى دەيدۇ. يۇقىرىقى نېمىگە ئاساسەن؟ مانا مۇشۇ يەردە ئاش سۇراقىنىڭكى ئۆزى ئاشۇ يەرگە كىرىپ، ئاش قاتتىق يەرنىڭكى ئۆزىدە ئاتنىڭكى ئۆزى ئاشۇ پېتىپ كېتىشنىڭكى ئۆزى نېمە بۇ؟ مۆجىزە. ئەسلى قائىدە ئادەت نېمە؟ ئۇ يەر پاتماسلىق. ئەمدى ئادەتنى يىتتەن، ئادەتنىڭ ئۇچانى سىرت بىر ئىش قىلغاندىن كېيىن بۇ نېمە بولدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۆجىزىسى بولدى. ئانداق بولغاندىن كېيىن مۇش ئىشنىڭكى بولۇشى بۇ ھەق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان نېمە ئۇ؟ دەلىل. دەيدۇ ئەمدى. ۋە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. ئاڭلىدى ئابدۇللا ئىبن سالام. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كەلگەنلىكىنى شۇ ئاڭلىدى. ۋاھالۇكى ئابدۇللا ئىبن سالام بىر زېمىندا ئىدىكى، ئۇ نېمە قىلىۋاتىدۇ ئۇ يەردە؟ مېۋە تېرىۋاتىدۇ. مانا بۇ ئىختەرەپە، يەختەرىپۇ دەيدۇ، خەرىپ دېگەن، كۈز دېگەن گەپ. ئەسلى خەرەپە يا تەدى دېگەن گەپ. ئىختەرەپە ئۇما ئىپتەلە بابىدىن ئۇ تېرىۋاتىدۇ. يەنى كۈز دېگەن گەپنى ئەرەبچىدە خەرىپ بولۇشى، يەنى كۈزدە مول ھوسۇل ئالغان ۋاقىت. يەنى مېۋە-چېۋە، مۇشۇ تېرىغان نەرسىنى يىغىپ قىلىشنىڭكى ئۆزىنى خەرەپە دەيدۇ. كۈز ۋاقتى شۇ ۋاقىت بولغاندىن كېيىن مول ھوسۇل يىغىدىغان ۋاقىت دېگەن گەپ. بۇ يەردە شۇ، ئابدۇللا ئىبن سالام شۇ ئۆزى ئەمدى دېھقان، ئاشۇنداق ئادەم بولغاندىن كېيىن شۇ مەدىنەمدىكى، بۇ يەردە ئەمدى شۇ دېھقانچىلىق قىلىدىكەن، شۇ، زىرائەتنىڭكى ئۆزىدە، يېرىدە ئاشۇنداق مول ھوسۇلنى يىغىپ، ئۇ مېۋە-چېۋىلەرنى تېرىپ، ئاشۇنداقچۇ قىلىۋاتىدۇ دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشنىڭ ئۆزى 9-ئاي ئەتراپىدا بولۇشىچۇ، مانا بۇ شۇ، مۇشۇ رىۋايەت شۇ. شۇنىڭ بىلەن شۇ ۋاقىت ئىدى. شۇنىڭ بىلەن كەلدى بۇ ئابدۇللا ئىبن سالام پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلدى. كەلگەندىن كېيىن، ۋوي، مەككىدە شۇ، مەدىنىدە شۇ گەپ بولدى يا، ۋاي، پەيغەمبەر كېپتىمىش، ئانداق قىپتىمىش، بۇنداق بىر كۈزدە بولغان گەپ 9-ئايدا. بۇ ئادەم شۇ ھېلىقى زېمىنلاردا، ئەنە، باغدا بىر ئىشلارنى قىلىپ، مېۋە-چېۋە تېرىپ، ئەمدى مول ھوسۇلنى يىغىپ، ئىشلەپ قويۇۋاتقان ۋاقىت. شۇ بىلەن بۇ ئادەم، ئەمدى بىر پەيغەمبەر كەلسە قانداق ئادەم، بىر كۆرۈپ باقاي، بىر سىناپ باقاي دەپ، بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلىدۇ. كەلگەندىن كېيىن دەيدۇ، بۇ ئابدۇللا ئىبن سالام پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، جەزمەن مەن سەندىن ئۈچ نەرسىدىن سوراپ باقىمەن. كى بۇ ئۈچ نەرسىنى پەقەت پەيغەمبەر بىلىدۇ. رەسمىي پەيغەمبەر بولسا بىلسە، بولمىسا بىلمەيسەن. مەن ئۈچ نەرسە سوراپ باقاي دېدى. دېگەندىن كېيىن، دەپلا ئاندىن كېيىن، پەما ئەۋۋەلۇ ئەشراتىس سائە. ئانداق بولغاندىن كېيىن بىرىنچى سورايدىغان نەرسەم، قىيامەتنىڭكى ئالامەتلىك بىرىنچىسى نېمە؟ بۇنى دەپ باق دېدى. يەنى قىيامەتنىڭ ئالدىدا بولىدىغان ئىش ناھايىتى جىق. شۇ چاغنىڭ ئۆزىدە بىرىنچى بولىدىغان ئىش بار. بۇنى پەيغەمبەردىن باشقا ھېچقانداق بىر كىشى بىلمەيدۇ. ئەمما پەيغەمبەر بىلىدۇ. بۇ نېمە؟ بۇ بىر. ئىككىنچىسى، ۋەما ئەۋۋەلۇ تائامى ئەھلى جەننەتى. ۋە ئەھلى جەننەتنىڭكى بىرىنچى يېمىكى، يەنى سىنچاي ناشتىسى نېمە؟ جەننەتكە كىرگەن ۋاقىتتا بىرىنچى بولۇپ يەيدىغان نەرسە نېمە بۇ؟ قايسى يېمەك؟ دېدى. ئىككى. ئۈچىنچىسى، ۋەما يەنزەئۇل ۋەلەدۇ ئىلە ئەبىھى ئەۋ ئىلە ئۇممىھى. ۋە نېمە تارتىدۇ؟ بالا ئۆزىنىڭكى ئاتىسىغا يا ئۆزىنىڭ ئاپىسىغا نېمە تارتىدۇ؟ يەنى بالا تۇغۇلىدۇ. تۇغۇلغاندىن كېيىن نېمە؟ بەزى بالىلار ئاتىسىغا ئوخشايدۇ، بەزى بالىلار ئاپىسىغا ئوخشايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئاتىسى ياكى ئاپىسىغا ئوخشىشىدىكى تارتىپ ئەكەلگەن، يەنى سەۋەب نېمە؟ نېمە سەۋەبتىن مۇشۇنداق ئوخشاپ قالىدۇ؟ مانا بۇ ئىشنى پەيغەمبەردىن باشقا كىشى بىلمەيدۇ. مەن سوراپ باقاي سېنى، رەسمىي پەيغەمبەر، پەيغەمبەر دەپ، پەيغەمبەر كەلدى دەپ مۇشۇ يەردە كىشى چوڭدا تارتىپ قارشى ئېلىپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەخبەرەنى بىھىننە جىبرىئىل ئانىفەن. خەۋەر بەردى ماڭا بۇلارنى جىبرىئىل تېخى ئاۋۇيەتتىن. سەن كېلىشتىن بۇرۇن. دېگىنى بۇ نېمە؟ بۇ يەنى سېنىڭكى كېلىپ مۇشۇ سوئالنى سوراشنى، ئاللا تائالا ئاللىماقاچان بىلىپ، جىبرىئىل ئەلەيھىسسالامغا دە دەپ ماڭىچۇ بىلدۈرۈپ بولغان. مەن پەيغەمبەر. مانا بۇنى دېۋاتىدۇ. ئەمما قىيامەتنىڭكى ئالامەتلىرىنىڭكى بىرىنچىسى بىر پەس، بىر ئوتتۇرىكى چىقىدۇ ئوت. بىر ئوتتۇرىكى ھەشر قىلىدۇ ئوت، ئادەملەرنى مەشرىقتىن مەغرىبكىچىلىك نېمە قىلىدۇ؟ ھەشر قىلىدۇ. يەنى مەشرىقتىن تارتىپ ئوت چىقىپ، ئاشۇ مەغرىبكىچە ئاشۇ ئەكېلىدىكى، يەنى ھەشر قىلىدىغان جاينىڭكى ئۆزى شام زېمىن. ئاشۇ يەرگىچە ئەكېلىدۇ. بىرىنچى ئوت ئەنە نېمە شۇ دېدى. بۇ يەردە قىيامەتنىڭ دېگىنى، قىيامەت دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بۇنىڭ ئالامەتلىرى ناھايىتى جىق. مانا چوڭ ئالامەت، كىچىك ئالامەتلىرى بار. مانا كىچىك ئالامەتلەر ھازىر بوۋاتىدۇ، بوپ بولغانلىرى بار، يەنە بوۋاتىدۇ. چوڭ ئالامەتلەر چىقىپ تېخى بولماقلىق. قىيامەت رەسمىي بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن، پۈتۈن مەۋجۇدات ئۆلۈپ، ئۇنىڭدىن كېيىن تىرىلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بولىدىغان بىر ئىشلار بار. مانا بۇنى دېمەكچى. بۇنىڭكى بىرىنچىسى، مانا ھەممە ئادەملەرنى مەغرىب، شەرقتىن تارتىپ ھەممە ئادەم بىر يەرگە توپلايدىغان ئىش بولغان بولغاندىن كېيىن، ئاشۇ يەردە ئاللا تائالا مانا بىر ئوتنى چىقىرىپ، ئاشۇ مەھشەرگاھنىڭكى ئۆزىگە، يەنى شام زېمىنى دەيمىز، ئەمدى ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇ يەرگە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاشۇ يەرگە توپلايدىغان گەپ. توپلاپ، ئاندىن كېيىن ھەممە ئادەم شۇ يەرگە چۈشۈپ كېلىدۇ، بۇ شۇ دېدى. ئەمما بىرىنچى يېمەك، ئەھلى جەننەتنىڭ يەيدىغان، بىرىنچى يېمىكى، ئۇ نېمە بولسا، كى يەيدۇ ئەھلى جەننەت، نېمە بولسا، فەزىيادەتۇ كەبەدى ھۇتىن. ئۇ بېلىقنىڭكى جىگىرىنىڭكى ئارتۇقىدۇر. شۇنى يەيدۇ دەيدۇ، بىرىنچى بولۇپ. ئەمدى بېلىقنىڭكى جىگىرىنىڭكى زىيادە دېگەن، بېلىقنىڭكى جىگىرىنىڭكى ئاشۇ ھېلىقى نېپىز بىر يېرى بارمۇ، بىر يېرى باركەن، بۇ بەك تاتلىق. بۇ بەك تاتلىق. بۇنى بېلىقچى ۋە بۇنى بىلگەن ئادەم، ئۇقىدىكەن. شۇڭا بېلىقنىڭكى بەزىلىرى بەك قىممەت بولۇشىنىڭكى سەۋەبىچۇ شۇ. مانا مۇشۇنى يەيدۇ دېدى. دەپ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قاچانكى سەپەكات قىلسا، ئەرنىڭكى سۈيى ئايالنىڭكى سۈيىگە سەپەكات قىلسا، مانا تارتىدۇ بالا. بالا تارتىدۇ. يەنى ئۇ سەپەكات قىلىش بالىنى تارتىدۇ. نەزەئەل ۋەلەدە. شۇ سەپەكات قىلىش بالىنى. يەنى ئەرنىڭكى چىققان ھېلىقى مەنىسى، ئىككىسى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ھەر ئىككىلىسى چىقىدۇ. چىققان ۋاقتىدا كىمنىڭكى ئالدىدا چىقىپ رەھىمىگە شۇ چۈشكەن بولسا، ئاندىن كېيىن ئىككىسى بىرلىشىپ ئانا بالا بولىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە بىرىنچى بولۇپ سەپەكات قىلغان ئاشۇ كىمنىڭكى سۈيى بولغان بولسا، بالا شۇنىڭغا ئوخشايدۇ. ئەرنىڭ ئايالغا سەپەكات قىلغان بولسا، بالا ئەرگە ئوخشايدۇ. قاچانكى مانا سەپەكات قىلسا، يەنى ئۆتۈپ كەتسە، ئايالنىڭكى سۈيى ئەرنىڭ سۈيىدىن ئۆتۈپ كەتسە، يەنى ئايالنىڭكى كۆڭلى بالدۇر، يەنى كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تارتىدۇ، مانا بۇ ئايال بالىنى تارتىدۇ. يەنى بالا ئايالغا نېمە قىلىپ قالىدۇ؟ ئوخشايدۇ، دېدى. ئەمەلىيەتتە شۇ. چۈنكى بىر ئادەمنىڭكى ۋۇجۇد چىقىشى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە يەككە يېگانە بولمايدۇ. بۇ ئىككى دانە سۇدىن بىرىكىشىدىن ئاندىن كېيىن شۇ رەھىمىگە چۈشىدۇ. شۇ ئىككى دانە سۇنىڭكى بىرىكىشىدىن ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بالا كېلىدۇ. ئەر كىشىنىڭكى تۇخۇم، ئايال كىشىنىڭكى تۇخۇمى، ئەر كىشىنىڭ نېمىسى ئۇ، مەنىسى. يەنى ئوقتەك بېرىپ، قايسى نېمە بولسا بولسا بولىدۇ. دېگەندىن كېيىن دېدى ئابدۇللا ئىبن سالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، گۇۋاھلىق بېرىمەن شۇنىڭكى جەزمەن ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. ۋە جەزمەن مانا سەن ئاللانىڭ ئەلچىسىدۇرسەن دەپ گۇۋاھلىق بېرىمەن دەپ مۇسۇلمان بولۇپ كەتتى. ۋە دېدى، يا رەسۇلۇللا، جەزمەن يەھۇدىيلار بۆھتانچى بىر قوم. ۋە يەھۇدىي ئۆزى ئابدۇسالام دېگەن شۇ يەھۇدىينىڭ ئىچىدىن چىققان بىر ئالىم، خىبىر. شۇ يەھۇدىي قانداق ئىكەنلىكىنى ئۆزى بىلىدۇ، ئەمدى ئۇ مۇسۇلمان شۇ بۆھتان، داۋاملىق كاززاپ. ھازىر دۇنيانى كاززاپ قىلىپ، ئاقنى قارا، قارىنى ئاق قىلىپ، ھازىر دۇنيانى مۇشۇنداق قوچۇپ، مۇشۇنداق كېلىۋاتىدۇ. ھازىرغا قەدەر شۇ. مۇشۇ مېدىيا ۋە ھاكازا نېمە قىلىش ئارقىلىق. ۋە جەزمەن ئۇلار ئەگەر بىلىپ قالسا، ئۇلار مېنىڭكى مۇسۇلمان بولغانلىقىمنى، شۇنىڭ ئالدىدىكىسە ئۇلارنى سورىغايسەن. ئۇلارنى سوراشتىن بۇرۇن مېنىڭ مۇسۇلمان ئىكەنلىكىمنى، بىلىپ قالسا، بۆھتان چاپلايدۇ ئۇ ماڭا. ئۇلار ماڭا بۆھتان چاپلايدۇ. ۋاي ئانداق، مۇنداقچۇ دەيدۇ. دەپ تۇرۇشى شۇڭا يەھۇدىي كەلدى دەيدۇ. يەھۇدىيلار كېلىپ قالدى. كەلگەندىن كېيىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەييۇ رەجۇلىن ئابدۇللا فىكۇم. سىلىنىڭ ئىچىڭدە ئابدۇللا قانداقراق بىر كىشى ئىدى؟ دەيدۇ. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، خەيرۇنا ۋەبنۇ خەيرۇنا ۋە سەييىدۇنا ۋەبنۇ سەييىدىنا. كۆردۈڭمۇ؟ مانا بىزنىڭ ئەڭ ياخشىمىز، بىزنىڭكى ئەڭ ياخشى بولغان ئىچىمىز ياخشى كىشىنىڭكى بالىسى ۋە بىزنىڭكى سەييىدىمىز ۋە بىزنىڭكى سەييىدىمىزنىڭ بالىسى مانداق كىشى بۇ، بەك ئوبدان، دېدى. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئابدۇللا چىقتى. چىقىپ دېدىكى، گۇۋاھلىق بېرىمەن شۇنىڭكى جەزمەن ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوقتۇر ۋە جەزمەن مۇھەممەد ئاللانىڭ ئەلچىسىدۇر، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەھۇدىيلار دېدى، شەررۇنا ۋەبنۇ شەررۇنا دەپ مۇشۇنداق دەپ كەتتى. بىزنىڭكى ئەڭ ئەسكىسى بۇ. بىزنىڭ ئىچىمىزدىكى ئەڭ ئەسكىسى بۇ ۋە بىزنىڭ ئىچىمىزدىكى ئەڭ ئەسكىسىنىڭ بالىسى بۇ، دېدى. شۇنىڭ بىلەن فانتەقەسۇھۇ، شۇنىڭ بىلەن، كېمىتىۋەتتى، يەنى پەسلەتتى. يەنى بۇنى ھاقارەتلىدى. بۇلار ئابدۇللا ئىبن سالامنى ھاقارەتلىدى. ۋاي ياق، بۇ يالغانچى، كاززاپ، بۇ بەك ئەسكى، ئانداق، مۇنداق دەپ. ئىنتەقەسە دېگەن كېمىتتى. يەنى ئۆزىنىڭ ئىنسانلىق مەرتىۋىسى كېمىتىۋەتتى، پەسلەتتى، ھاقارەتلىدى، كىچىكلەتتى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن دېدى ئابدۇللا ئىبن سالام، بۇ مېنىڭ مۇشۇ، مېنىڭ يەھۇدىنىڭ مۇشۇ نەرسىسى ئۇ بىر نەرسىدۇركى، بىردىن مەن قورقىدىم يا رەسۇلۇللا. مەن يەھۇدىنىڭ مۇشۇ نەرسىگە قورقتۇم يا رەسۇلۇللا. كۆردۈڭمۇ مۇنى؟ دېدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ما ئۈچ نەرسىنىڭكى ئۆزىنى ھەممىمىزگە مەلۇم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېچقانداق تارىخنى ئوقۇپ، يەنى بىر ئۇستازغا كىرىپ، قېشىغا كىرىپ، بىر نەرسە ئوقۇپ باقمىغان زات. مانا مۇشۇنداق بىر ئىلمىي، ئەمەلىيەتكە ئۇيغۇن ئىلمىي ھەقىقەتنىڭ ئۈستىدە بولغان بۇ نەرسىنى قانداق بىلىدۇ؟ ھازىر ئەمدى، ھازىر ئىلىم-پەن بۇنى كەشىپ قىلدى، ئەمدى مۇشۇنداق بولىدۇ، دېدى، ئەمما جەننەتنىڭكى زادى قانداق نېمە ئىكەنلىكىنى، بۇنى بىلمەيدۇ، ھەم قىيامەتنىڭكى ئالدىدا، بىرىنچى بولۇپ نېمە بولىدۇ بىلمەيدۇ. ئىلىم-پەن ھەر قانچە تەرەققىي قىلىپ كەتسىمۇ، ئەمما بالىنىڭكى ئاتا-ئانىغا ئوخشاش سەۋەبىنى ئۇلار تەتقىق قىلىپ قانداق بولسا ئۇنى نېمە قىلىدۇ ئەمدى. ئەمما ئاشۇ نېمە قىلمايدۇ، بىلمەيدۇ. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ بۇ مۆجىزە. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى دېدى، ئەۋلىياتى ماڭا ئۇقتۇردى دېدى. ئۇقتۇردى دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا، مەن پەيغەمبەر دېگەنچۇ گەپ بولدى. ۋە يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، دېدى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەسلىھەت سالدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئول بىر ۋاقىتتاكى يەتتى بىزگە، ئەبۇ سۇپياننىڭكى ئالدىنى قىلىشى بىزگىچۇ يەتتى. ھە، ئەبۇ سۇپيان ھازىر شامدىن، ھازىر مەككىگە بارىمىز دەپ، ھازىر مۇشۇنداق يېنىپ كېلىۋېتىپتۇ. قانداق قىلىمىز يا رەسۇلۇللا؟ دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە ساھابىلەرگە مەسلىھەت سالغان. بۇ قانداق قىلىمىز ئەمدى؟ ئالدىغا چىقىمىزمۇ؟ قانداق قىلىمىزمۇ؟ ئەمدى بۇلار مەككىلىكنىڭكى يولى مەدىنەدىن مېڭىش، شام تەرەپكە، شامغا بېرىش. ئەمدى بۇلار ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىدە بولغاندىن كېيىن ھىجرەتنىڭ ئىككىنچى يىلى يا بىرىنچى يىلى، شۇ ئىككىنچى يىل ئەتراپىدا. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ مەككىدىن كەلگەن بۇ كارۋانلار تىجارەت ئۈچۈن بۇ قىزىل دېڭىز تەرىپىدىن مەدىنەنىڭكى غەرب تەرىپىدىن مۇشۇنداق مېڭىپ شۇ يەردە ماڭىدىغان يول ئېلىپتىكەن. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، شۇ قۇلىقىغا بۇ گەپ يېتىپتىكەن. قانداق قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەدىنەمدە، نېمە يوق؟ يېڭى كەلگەن تېخى ئاجىز، يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق. مۇشۇنداق بىر ئەھۋال يېڭى ۋاقىتنىڭ ئۆزىدە. بۇنى بىلەن قانداق قىلىمىز دېگەندىن كېيىن، ۋاتۇدى سەئد ئىبن ئۇبادە. سەئد ئىبن ئۇبادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆرە تۇرۇپ دېدىكى، يا رەسۇلۇللا، قەسەم ئاللا، ۋەللەزى نەپسى. قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ قۇدرىتىدۇر. ئەگەر بۇيرۇساڭ سەن بىزنى شۇكى چۆكتۈرۈۋاتقانمىز ئۇ كارۋاننى دېڭىزغا. قىزىل دېڭىزغا چۆكتۈرۈۋېتىڭلار دەپ بۇيرۇساڭ، بىز ئۇلارنى چۆكتۈرۈۋاتىمىز ئۇ كارۋاننى، دېدى. ھانىڭكى زېمىرى ئاشۇ كارۋانغا يانىدۇ ئەمدى. چۆكتۈرۈۋاتىمىز، دېڭىزغا ئاپىرىپلا بۇنى مۇشۇنداق چۆكتۈرۈۋاتىمىز، دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. ۋە ئەگەر مانا بۇيرۇساڭ سەن، بىزنى شۇكى ئۇرغايمىز، بىز بۇ كارۋاننىڭكى جىگەرلىرىنى، بەركۇل غىمات دېگەن بىر جاي بار. غىمات دېگەن بىر جاينىڭكى ئۆزى. مانا ئاشۇ يەرگە ئۇرۇۋاتىمىز. يەنى غىمات دېگەن مەككىگە يېقىنراق بىر جاي ئىكەن. مانا ئاشۇ جاينىڭكى ئۆزىگە، مانا ئاشۇ جايغا ياتقۇزۇپ، ئاشۇ ئۇرۇپ، ئاشۇ كارۋانلىرىنى ئاشۇ يەردە ئاپىرىپ ياتقۇزۇپ بەرك. يەنى ئاشۇ يەردە ياتقۇزۇۋالىدىغان ئاشۇ بىر جاي بار. ئاشۇ يەرگە ئاپىرىپ ئۆلتۈرۈپ، ئاشۇ يەرگە قىلىۋاتسا، بىز ئاشۇ يەرگە بېرىپ قوغلاپ بېرىپ، بېرىپ بولسىمۇ ئۆلتۈرۈۋاتىمىز، دېدى. ھەر ئاينى قىلىمىز، يا رەسۇلۇللا، دېدى. شۇنىڭ بىلەن قىچىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئادەملەرنى قىچىدى. بۇ بەدر ئۇرۇشى شۇ. بەدر دېگەن، مانا ھىجرەتنىڭكى ئىككىنچى يىلى ئەتراپىدا بولىدۇ. بۇ مەدىنەنىڭكى غەرب تەرىپىگە يەنبۇ تەرەپكە توغرا كېلىدۇ. شۇنىڭ بىلەن، ئادەمنىڭ قېچى دەيمىز، ماڭىمىز دەپ، ھەممىسىچۇ چىقمىغان ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئۇرۇشنى دەپ چىقمىغان ئۇ چاغدا. بەدر ئۇرۇشىنىڭكى مەقسەت ئۇرۇش ئەمەس. شۇنىڭ بىلەن، ماڭدىلار بۇ ئادەملەر، ھەتتاكى چۈشتىلەر، ئۇلار بەدر دېگەن بىر جايغا چۈشتى. بەدر دېگەن بىر جايغا. بەدر دېگەن جايغا چۈشۈپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھازا مەسرەئۇ پۇلانىن. چۈشۈپ شۇنداق دېدىكى، ماۋۇ پالانى كاپىرنىڭكى يىقىلىدىغان جايى، ئۆلىدىغان جايى مۇشۇ يەردە ئۆلىدۇ، دېدى. ۋە قويدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى زېمىنغا مۇشۇ ئورۇنغا قويدى. يەنى مۇشۇ يەرگە قويۇپ ئۆزى كۆرسىتىپتۇ. مانا مۇشۇ يەرگە پالانى كاپىر بار كارۋاننىڭ ئىچىدە، مانا شۇ كاپىر ئۆلىدۇ مۇشۇ يەردە، دېدى. دېگەندىن كېيىن دېدى شۇ ئەنەس، پەس مېنى ئېسىلىپ قالمىدى ئۇلارنىڭكى بىرى. يەنى ماتا يەمىتۇ، دەيدۇ. يەنى ئۆتۈپ كەتمىدى. يەنى ئېسىلىپ، يەنى ئۆتۈپ كەتمىدى ئۇلارنىڭ بىرى. پەيغەمبىرىمىز، ئۆلۈش جەريانىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قولىدىكى جايىدىن ئۆتۈپ كەتمىدى. ئۇ يەردە ئۆتۈپ پەيغەمبەر مۇشۇ يەردە پالان ئۆلىدۇ، پۇكۇن ما يەردە ئۆلىدۇ، پۇكۇن ئادى دەپتى. ھەممىسى دېگەندەك پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك يەردە ئۆلدى دەيدۇ. مانا مۇشۇ دېگەنلىكنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئەتراپىدا بىرەر 200 نېمە بار؟ ئادەم بار. مانا، بىرەر يۈز، بەدرنىڭكى نېمىسى قانچە ئەمدى؟ شۇ ئادەملەرنىڭكى ئۆزى بار يەرنىڭ ئۆزى دەيدۇ. دېگەندىن كېيىن ئەمەلىيەتتە شۇ يەردە ئۇرۇش بولىدۇ. ئۇرۇش بولغاندىن كېيىن ئۇلارنى مانا ئاجايىپ غەلىبە قىلىۋاتىدۇ، مەغلۇپ قىلىۋاتىدۇ. مەغلۇپ ھەممىسى ئۇ يەردە ئۆلىدۇ. ئىككىنچى قېتىم ئاندىن كېيىن بۇلار قايتىدىن بىز ھۇجۇم قىلىمىز دەپ، يەنى ئۇھۇد ئۇرۇشى ئىككىنچى قېتىم بولىدۇ. بۇ ئەڭ چوڭ ئۇرۇش، بۇ نېمىنىڭكى، ئۆزىدە. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭكى نېمىسى ئۇ؟ مۆجىزىسى. يەنى مۆجىزىسى. ئاللا تائالا بۇنى بىلدۈرمىسە قانداق بىلىدۇ؟ تېخى ئۇ كارۋان ئاياغدا تۇرسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام تېخى ئۇ يەردە تېخى كېلىپ تېخى ئەمدى يەرلىشىپ تۇرۇپ، پالان ئادەم ما يەردە ئۆلدى، پۇكۇن ئادەم ما يەردە ئۆلدى دەپ ئەينەن دېگەن يەر شۇ يەردە ئۆلسە، بۇنى ھېچقانداق بىر ئادەم بىلەلمەيدىكەن. مانا بۇ كەلگۈسىدىكى نەرسە قانداقنى بىلىشنىڭكى ئۆزى كىمگە خاس؟ ئاللاغا. ئالىمۇل غەيب فەلا يۇزھىرۇ ئەلا غەيبىھى ئەھەدەن. لېكىن ئۇ زاتنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى رەسمىي ئىسپاتلاش ئۈچۈن مۇشۇنداق نەرسىنى نېمە قىلىدۇ؟ ئۇنى بېرىدۇ. نېمە ئۇ بېرىدۇ؟ بەرگەندىن كېيىن بۇ ھېچقانداق بىر ئادەم بىلەلمەيدۇ. مانا مۇشۇنىڭغا قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتىنى نېمە قىلىمىز؟ ئۇ يەردە مۆجىزە ئىكەنلىكى ئۈچۈن بىلىمىز دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.